ول ہوسو، میں شکیل چوہدری، تساں میرا فیملی یوٹیوب چینل تکی رہے شکیل ولاگ۔ جنہاں بھیناں بھراواں میرا چینل نو سبسکرائب نہیں کیتے، ضرور سبسکرائب کرو، شیئر کرو، کمنٹ کرو، لائک ضرور کرو۔ جناب والا، اج اتھے گرلز پرائمری سکول بنگ دیرہ اتھے موجود ہاں۔ تے اس اج میں بلڈنگ نی ویڈیو وغیرہ بنانی ہے، تساں نے خوش گزار کرنی ہے۔ تے ضرور اس نا تساں وی کمنٹ وچ اظہار کرنا ہوئے۔ تے ہن میں ویڈیو بنانے آں تے نالو نال۔ جی جناب والا، تساں بخوبی تکی سکنے ہو، بورڈ وغیرہ لگے ہوئے۔ تے ہن داخلی رستہ ہے، تساں بخوبی تکو، اندر داخل ہونے آں۔ تے جناب والا، ہن تساں دسنے آں، اے نے واش روم، ترے واش روم ہن۔ تے پانی نہ ہونے نی وجہ تو اے چالو کوئی نہیں۔ تے ہن پانیاں نا وی ماشاءاللہ پیپ شیپ لائی اوڑیا، ہن ٹینکی ریپیئر کرانی ہے، او نال نال تساں ڈیٹیل انشاءاللہ شیئر کرنے آں۔ اے جناب والا بلڈنگ جیڑی ہے سب تو پہلے بنتی سی پرائمری سکول، گرل پرائمری سکول نی۔ تے اے نیو بنتی سی، اے وی 2003 نی بنتی ہے، تے او 2 سال پہلے بنتی سی، جیڑی میں پہلے تساں ذکر کری چکیا۔ تے جناب والا، تساں بخوبی تکو کہ اے پیلر جیڑا اپنے چھتا نالوں الگ ہویا، زلزلے نی وجہ تو ہوئی سکنا، جگہ وی بیٹھی ہے، اے کوئی وجوہات تساں تکی سکنے ہو۔ تے بلڈنگ جیڑی ہے ٹوٹ پھوٹ نا بہت شکار ہے، خستہ حال ہوئی ہے، فرش وغیرہ بیٹھے ہوئے نے، تساں بخوبی تکو، سیم وغیرہ لگی ہے۔ تے جناب والا، اے دفتر ہے، ادھر وی تساں پیلر تکو کہ اپنے چھتا نالوں الگ ہویا، جگہ بیٹھی ہے، زلزلہ ہویا، جس طرح وجہ ہوئی ہے، تساں نال نال شیئرنگ کرنے آں اساں۔ مزید اے دفتر ہے، اے تساں تکی سکنے ہو، نادرا نے ایجوکیشن پروجیکٹ تعمیر گرلز پرائمری سکول بنگ دیرہ، تاریخ آغاز تے تاریخ تکمیل اے پوری لکھی ہے، تخمینہ لاگت وی لکھی ہے، تے جس ٹھیکیدار بنائی ہے اس نا وی حوالہ پورا لکھیا ہوئے۔ تساں بخوبی تکو۔ اندر ہن دفتر ہے، اے پہلا جیڑا دفتر وغیرہ اس نا تساں دسنے آں۔ اے تساں بخوبی تکو دراڑاں وغیرہ پئیاں نے بہت زیادہ، زلزلے نی وجہ توں اے دراڑاں پئیاں نے۔ تے ریپیئرنگ نی بہت سخت ضرورت ہے۔ تے میں پورے اس دفتر نا پورا وزٹ میں کرانا تساں۔ تے ہن میں باہر پریں جیڑے کمرے نا فرش وغیرہ سارا بیٹھے آ، ٹوٹ پھوٹ نا پوری اے بلڈنگ شکار ہے۔ تے اس کمرے تساں تکی سکنے ہو، الماری بالکل جیڑی ہے نا ختم ہی ہوئی ہے۔ اسی جیڑا نا اے نویں الماری لگنی ہے۔ تے ادھر بخوبی تساں تکو کہ چوہدری مجید آف بنگ انہاں عطیہ کیتا سی۔ اے ٹینکی وی ہے، کولر وی ہے۔ تے جناب والا، ہن تساں بخوبی تکو کہ ہن میں جلیاں اس تو پریں جیڑا کمرہ لاسٹ آلا، اے تساں فرش تکو پورا بیٹھے آ۔ تے اس کمرے تکو، اے کتنی کتنیاں بڑیاں دراڑاں ن۔ اس بورڈے نال تکو، بجلی نے بورڈے نال اپر توڑ روشن داناں توڑی ہے جانی ہے، بھی دراڑ بڑی ساری پئی ہے۔ تکو پریں لائٹ وی دسنی ہے پریں۔ ادھر وی تکو ٹوٹ پھوٹ نا شکار ہے۔ کچھ زلزلے نال کچھ پانی شانی پینا اس پر چوکے پریں تے بلڈنگ تقریباً بہنی جانی ہے پی۔ ہن باہر جانے آں، تسیں باہروں وزٹ کرانے آں۔ اے تکو دیلاں شیلاں پئیاں نا، فرش وغیرہ جیڑا نا، اے وی تساں تکی کنو، اچا نیواں ہی ہوئے آ سارا، تقریباً اے بیٹھے آ وے، پور ٹوٹ پھوٹ نا شکار ہے اے، پورا فرش بیٹھے آ وے۔ مزید ہن باہر جانے آں، او تساں دسنے آں کہ باہروں کیا صورت حال ہے۔ اس وقت تکو بڑی بڑی دراڑ پئی ہے، جگہ اے فرش پورا بیٹھے آ۔ تے ادھر وی تساں تکو، اندروں وی تساں اس کمرے نا وزٹ کرایا تے باہروں وی تساں بخوبی تساں تکی سکنے ہو۔ اس روشن دانے نال اوپر وی چناں وی دراڑاں پئیاں۔ اج مستری بلایا تے او کونیاں شونیاں لانے پے، او وی تساں انشاءاللہ نال نال شیئرنگ کرنے آں۔ ادھروں باہروں پوری بلڈنگ نا تساں وزٹ کرانے آں، دسنے آں تساں۔ لکھائی وغیرہ ہوئی سی، او اسی گئی ہے۔ اگے پتہ ہے بند کون سا ہونے نا۔ اے کنڈیاں جناب والا لوائی اوڑیاں نے مستری کولوں، ڈوراں شوراں بند کیتیاں نا۔ تے پھر جناب والا تساں نال نال شیئر کرنے آں۔ وعلیکم چوہدری مجید صاحب، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ وعلیکم السلام شکیل صاحب۔ اچھا چوہدری مجید صاحب، اے وی دسو کہ تساں اس بنگ دیرے نے رہنے آلے ہو، باسی ہو اتھے۔ تے اتھے گرل پرائمری سکول بنگ دیرہ، اس متعلقہ بلڈنگ نے متعلقہ می کوئی بہت اپنا موقف پیش کرو تساں۔ شکیل صاحب، بڑی مہربانی جیڑا تساں سکول نا وزٹ کیتا، تساں اپنی نظر نال سارا کیمرہ ماریا، اسی تکیا سی سکول نی خستہ حالات۔ اے ویسے تے سرکاری طور پر سارا ہونا کم، جی، جی۔ لیکن سرکاری طور پر فی الحال کوئی فنڈ شنڈ جاری نہیں ہویا۔ جی۔ پر کافی عرصے نے ٹرائی لگی، اساں حکومت اگے بھی اپیل کیتی ہے کہ اساں سکول نی بہتری واسطے فنڈ مہیا کیتے جان۔ جی، جی۔ اے ہن 20 سال ہو گئے بلڈنگ بنیا۔ جی، جی۔ اے تساں حالات تکی اس نی۔ جی۔ حالات۔ اساں جدوں حکومت نی طرفوں سے کوئی فنڈنگ نہیں ہوئی رہی، جی۔ اساں لوکل سطح پر ایک کمیٹی بنائی ہے۔ جی۔ اور مخیر حضرات کی اساں اپیل کرنے آں پے کہ سارا کم تاں اساں نہ کرائی سکنے آں۔ جی۔ تھوڑے بہت جڑے مسائل سکول متعلقہ ہے نا، انہاں کی اساں حل کراں۔ اس تو بعد اے اساں نی ایک کمیٹی ہور ہے، ایک جڑی بنگ دیرہ 24/7 گروپ بنتا، اس نے ایک کمیٹی نے ممبر ظہور صاحب نے بنایا اس نے، جی ہاں۔ جس نے وچ فنڈ وغیرہ بھی آیا سی، آیا سی۔ تے او فنڈ لگنے واسطے تے کوئی، مطلب ہے نہیں اجا توڑی لگا۔ اس نے بارے وچ بنیادی وجہ جی کہ اتنے بڑے مسائل ہیں ساڑے سکول نے، جی۔ تو بڑی مہربانی ہے جڑے ساڑے بندے مخیر حضرات فنڈ اسیں دینے پے، بھیجنے پے۔ جی، جی۔ اتنا وافر مقدار فنڈ نہیں ہے کہ اساں سارے یہ کم اساں بر وقت کرائی سکاں، لیکن اس کے باوجود بھی اساں چھوٹے موٹے مسائل جڑے سکول ہیں نا، او اساں حل کرنے کی کوشش لگے ہیں۔ پانی نا بہت بڑا مسائل سی، او پائپ نواں اساں توڑا توڑا آندا ہے، اوپر ٹینکی فٹ کیتا ہے، ٹینکی جیڑی ہے او وی اساں انشاءاللہ فٹ کرنی ہے۔ اس تو بعد سکول نے تالے دروازے خراب ہوئے۔ اندر بالکل کنڈیاں وی، کنڈیاں ترٹیاں سن، او اساں ٹھیک کروائیاں۔ اندر کولر ٹکیا، او تساں ہمیشہ کہ آندا سی، جی ہاں۔ تے او چالو تاں نہیں ہویا، پانی نہیں تھا۔ جی، پانی کوئی نہیں سی۔ او ہے موجود سی پانی۔ اج اساں ٹینکی اساں فٹ کرنی ہے، ٹینکی فٹ کر کے اساں پانی کولر کی آن کرنا ہے۔ تساں اے ٹینکی ریپیئر کرانی ہے یا پلاسٹر کرنی ہے؟ پلاسٹک ٹینکی اتنی مضبوط ہے، اساں اے ریپیئر کرانا جی، اسے خرچہ 15000 روپے خرچہ اساں ہے اس نا، اساں مستری لائی کے اسی ریپیئر کراساں، جی، جی۔ بعد اسی اساں آن کراساں۔ ظہور صاحب، تساں اپنا موقف پیش کرو اس بلڈنگ نے بارے وچ۔ جناب، سب تو پہلے تساں نا شکریہ ادا کرنا۔ جی، جی۔ دوسرے نمبر جناب، جس طرح تساں گل کیتی ہے فنڈ نی۔ جی، جی۔ تساں خود یہ بلڈنگ تکی کندی ہے، سارا کیمرہ تساں ماریا، گروپ 24/7 جڑا ساڑا جی، جی۔ ممبر جتنے بھی ہیں، سارے نا میں شکریہ ادا کرنا جنہاں بندیاں می فنڈ بھیجیا سی۔ جی، جی۔ لیکن اس نی تاخیر وقتی ہوئی ہے، اس نی وجوہات کچھ تے ماڑی ذاتی مصروفیات بھی ہیں۔ جی۔ کچھ اور اتنا فنڈ نہیں ہے کہ جتنا اس سکول نا کم ہے، جو اساں اس فنڈ وچ اساں کم یکدم سارا کری سکاں۔ جی، جی۔ لہذا اس ٹائم تساں تکیا ہوسی اج جیڑا تساں آئے ہو خود۔ ہاں، میں وزٹ کیتا پورا بلڈنگ نے، اے جیڑا فرش وغیرہ سارے بیٹھے ہوئے نا، اس تو بعد کندھاں جیڑیاں نا، دیواراں، اس نے جی دراڑاں بڑیاں بڑیاں پئیاں نے، وچوں چیزاں وی تساں بخوبی تکو نکلی جانیاں نے، کوئی جیڑا ڈنگ ڈال وغیرہ ہونا۔ تے اس تو بعد پیلر وی تساں تکے ہوسن اپنی بلڈنگ تو جیڑے نا پیلر الگ ہوئے ہوئے نے۔ سب تو مین مسئلہ اس نا جیڑا ساڑا اس ویلے سی پانی نا۔ جی، جی۔ او جناب، اساں ادھر گمانیاں نال گل کری تاں پانیاں نے اساں پائپ لائن بچھائی ہوئی ہے۔ جی، جی۔ اس نی موجودہ ٹینکی سی پرانی، او اس ویلے نہیں کوئی اتنی سیٹ۔ اس کی اساں ہن کوشش کرنے آں کہ دوبارہ اس کی ریپیئر کیتا جائے یا پلاسٹک نی جو بھی کچھ اساں اس نا چپس لوائی جائے۔ چپس لواساں اس کی۔ جی، جی۔ بہتر ہے ساڑے واسطے۔ جی، جی۔ پائپ لائن بچھی گئی ہے۔ اس تو بعد دروازے نا جڑا معاملہ سی، او اساں اج کنڈیاں شنڈیاں اس نے لائی دیاں، تیار ہوئی ہیں، دراز جو بھی ہے۔ باقی آہستہ آہستہ جناب جیڑا کم ہے اس نے گراؤنڈ نا، فی الحال جیڑا ضروری گراؤنڈ نا کم ہے۔ جی، جی۔ اس نے تکیا ہوسی، اس گراؤنڈ نی جیڑی حالت۔ لیکن میں اے کہنا چاہنا کہ اس گروپے وچ 24/7 جو بانگ دے رہے ہیں، اس نے وچ زیادہ تر جیڑیاں او ممبرز اس نے وچ کمیٹی نے، تساں وی وچ موجود ہو، جی۔ زین صاحب جیڑے چیئرمین، او وی بنتے نے، او وی موجود نے۔ اس نے وچ اے آخیا گیا سی وی دیوار بندی اتھے بالکل ہونی چاہینی ہے، کیونکہ اتھے اک تے مال مویشی وی بننا وے، اس تو بعد جیڑے لڑکے وی زیادہ تر داخل ہونے تے تساں کنڈیاں لوائیاں جیڑیاں۔ میں شکیل صاحب قطع کلامی کرنا۔ اتھے بعض گئے میں وہ گلاں اس طرح ہونیاں، اساں نی جگہ نا ایشو، کوئی وی جگہ نا ایشو نہیں ہے۔ کوئی ایشو نہیں ہے۔ ماموں سن میرے چوہدری عزیز صاحب، سابقہ ساڑے ممبر سن۔ جی، جی۔ ماشاءاللہ بہت اچھا انہاں نا اس علاقے بڑا اثر رسوخ سی اور جگہ انہاں دتی ہے سکول واسطے۔ جی، جی، 5 کنال دتی ہے۔ جگہ انہاں دتی ہے، کوئی جگہ نا کوئی ایشو نہیں۔ کوئی ایشو نہیں ہے۔ تساں ایشو ہے ہی کوئی نہیں۔ اصل فنڈنگ نی وجہ سے کم نہیں ہونا۔ بالکل ہی ہے۔ فنڈ کوئی نہیں ساڑے کول۔ کچھ لوگ ایسے ہیں جیڑا اس کی سیاسی رنگ دینے نی کوشش کرنے پے، لیکن اساں انہاں بندیاں تو بچنے نی کوشش کرساں تے انہاں وی اپیل ہے کہ ساڑا علاقے نا کم ایشو نہ بناؤ۔ اے رفاہی کم ہے، ساریاں ہی بڑھ چڑھی ہے۔ میں وی اس کی رفاہی کم نی نظر تکنا پیا تے میں ساریاں کی اپیل کرساں کہ اس کی رفاہی کم نال تکیا جائے، کوئی سیاسی ایشو نہ دتا جائے اس کی۔ دوسرا یہ ہے کہ اج پائپ لائن بچھی گئی ہے۔ جی، جی۔ بچیاں اس علاقے پورے نہیں ہیں اتھے۔ جی، جی۔ کوئی اک پارٹی یا سیاست، اس نے سیاست نہ گھننا وی فضول، میں نہ نہیں گھننا چاہیے۔ بالکل یار۔ سرکاری ادارہ ہے، یہ سارے نے بچے سے پڑھنے، بچیاں پڑھنیاں نا، اس نے سیاسی رنگ جیڑا دینے نی ضرورت نہیں ہونی۔ بالکل۔ یہ ایشو نہیں بنانا چاہیے نا۔ اساں مخیر حضرات کی اپیل کرنے آں کہ اساں کی تھوڑی فنڈنگ کرو، تاکہ اساں سکول نی چار دیواری متعلقہ کوئی گورنمنٹ کی پھر دوبارہ ریکویسٹ کرساں کہ اساں بلڈنگ کری دیو، لیکن چار دیواری اساں مکمل کرواں تاکہ سکول نی ساڑی بہتری ہوئی جائے۔ اساں مال مویشی یا فالتو اساں یہ لوگ ادھر سکول داخل نہ ہوئے۔ جیڑے اے میری آڈیو ویور تے گروپ والے وی تکسن، انہاں ہی کیا تساں ہور مزید میسج دینا چاہنے ہو؟ مزید میسج یہ دینا چاہنے ہیں کہ اگے وی تساں فنڈنگ کر رہے ہو، مزید تساں اساں واسطے تعاون کرو، جی، جی۔ تاکہ اساں سکول نی بہتری واسطے اساں مزید اساں کوئی کم کراں اور اسی اچھا سکول، اسی اچھی بلڈنگ بناں۔ ظہور صاحب، تساں کیا کہنا چاہنے ہو؟ میں فی الحال جو 24/7 گروپ ہے نا، بانگ دے رہا۔ جی، جی۔ تمام ممبران جناب، جناب اساں نی گروپ 24/7 بنائی گئی ہے۔ اس نے جیڑے ممبر وقتی آلے انہاں چار سلیکٹ کیتے سن۔ وہ چار اج نہیں پہنچی سکے، ٹائم برابر نہیں ہے، لیکن جی۔ وہ وی موجود ہیں۔ اساں اس نی اپڈیٹ بھی کیتی ہے کمیٹی چ، اساں بندے 11 شامل، جی، کیتے ہیں کہ ہر علاقے وچوں گراں چ نمائندگی دتی ہے۔ جی، جی۔ اس نی جلد میٹنگ کرساں اساں، سارے بندیاں نے سامنے ہوسی۔ جیڑا فنڈ ہے وہ سیو پیا، ساریاں بندیاں نا میرے کول سیو ہے، اکاؤنٹ وچ پیا پیسہ جتنا بھی ہے۔ اساں جیڑا کم تھوڑا بہت ہونا پیا نال نال کرنے آں، تے مزید جیڑا اس نی چار دیواری اساں کرنی ہے، اس نے واسطے فنڈ بہت تھوڑا، وہ اساں نہ اسی کری سکنے۔ لیکن اساں، تساں، اے جتنے بھی مخیر حضرات، انہاں ساریاں واسطے اپیل کرنے آں کہ جو جو اس علاقے، یہ کوئی سیاسی رنگ نہ دیسو اس کی، نہ کوئی سیاست اس نے کرنا چاہنے آں۔ علاقے نا کم ہے تے نیکی نا کم ہے۔ جی، جی، جو دیسی، بالکل۔ فنڈ وہ اللہ نے راہ چ دیسی، تے وہ تو اس نے رفاہی کمیں وچ اے تا قیامت توڑی جیڑا نام ہی ٹکا رہنا۔ اے چوہدری عبدالعزیز چیئرمین وی ہے سن، ممبر بنتے سن۔ تے انہاں اے سرکاری طور پر جیڑی جگہ دتی ہے نے اپنے ذاتی جگہ سنے۔ انہاں نا تا قیامت توڑی اے ناں بولنا ہی رہسی۔ چیز اے اصل، اساں اپنی زمیناں ہی ماڑی تاڑی کرنے رہنے آں، لیکن جیڑی تساں رفاہی کمیں وچ جگہ دیسو نا، چاہے سڑک ہوسی، چاہے جیڑا سکولاں نی دیسو، تساں کوئی ہسپتالاں نی دئی اوڑسو، تاں قیامت توڑی تساں ثواب لبنا رہسی، ناں وی بولنا رہسی تساں۔ دیکھو جی، وہ اج دنیا پر چلے گئے، اج اساں انہاں کی یاد کرنے آں۔ جی، جی۔ اس وجہ تو یاد کرنے آں کہ انہاں اچھا کم کیتا۔ جی۔ ایک یہ کم نہیں سی۔ یہ ریکویسٹ ہے ساریاں اگے، گروپ 24/7 اگے وی، بانگ دے رہا جیڑا گروپ ہے، اس نے جتنے ممبر تکسن یا باہر جتنے بھی مخیر حضرات توڑی ماڑی آواز سنی رہے، انہاں واسطے یہ اپیل ہے کہ ریکویسٹ ہے کہ اساں جناب جیڑی چھوٹی جی کمیٹی اس علاقے نی بنائی ہے، اساں اپنی مدد آپ نے تحت یہ کم کرنا چاہنے ہاں۔ تے جو کوئی بھی جناب عالی اس نے وچ اپنا حصہ جو بھی پیش کری سکنا اپنی خوشی نال، جتنا بھی کوئی 10 روپے بھی دینا کوئی اللہ نے راہ تے اس نا اجر اس کی لبسی۔ تے مزید اساں کی فنڈ نی ضرورت ہے، اس نی جیڑی اساں چار دیواری کرنی ہے۔ جی، جی۔ اور یہ مکمل چیک اینڈ بیلنس اساں رکھے ہے، کوئی ایسی گل نہیں، 1 روپیہ ضائع۔ جی، جی۔ گنجائش ملی ہے نا۔ جناب، جو کچھ بھی میں چیزاں پائپ آندا، اس نے بل آنا پیا، اور جیڑیاں میں جناب جو کچھ بھی کم ہوئی رہیا، اس نے باقاعدہ بل نو سارے اساں گروپ وچ ہی شیئر کرساں، ہر بندے توڑی فنڈنگ نا جیڑا کوئی اچھنا۔ جی، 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 جی۔ میں 1 1 روپے نا حساب دینے تے تیار ہاں، جیڑا کوئی جس کی کوئی شک ہوئے یا پیسہ جتھے نہیں لگی رہیا، انشاءاللہ پیسہ سیو ہے، پیسہ لگسی تساں نا۔ ٹائم چاہیے نا اساں کی تھوڑا، کیاں کہ کم زیادہ ہے۔ اس وجہ تو یکدم فنڈ تھوڑے وچ بڑے کم نہیں ہوئی سکنے۔ مزید سال چلو جی، بہت بہت شکریہ تساں دو بندیاں نا کہ اتھے ٹائم دتا ہے تے اس رفاہی کمے وچ ٹائم کرنا ہے وی، اے بڑی گل ہونی ہے انسان نی۔ تے مزید بہت بہت شکریہ۔ میں ہن اس ولاگ نی کرساں اینڈ، اللہ سوہنے نے حوالے۔